چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں بلوچستان ءَ لاپتہ افراد، مسنگ پرسنز یا گار ءُ بیگواہیں مردمانی جیڑہ ءِ حوالہ ءَ، چونکہ کوئٹہ ءَ یک مزنیں مچی دھرنائے بوتگ ءَ، چرشی ءَ پد لواحقین یا بلوچ یکجہتی کمیٹی کہ استیں آ مذاکرات ءَ پد اے دھرنا 15 روچ ءِ واستہ موخر کنگ بوتگ ءَ۔ تو ہمے وڑا تربت ءَ ما گندیں کہ بازیں بیگواہیں مردمانی کہول ءِ مردم گوستگیں بازیں روچاں ڈپٹی کمشنر ءِ آفس ءِ دیما نندانک ءَ نشتگ اَنت۔ تو آہانی لوٹ ہمیش اِنت کہ اے مردم جبری طور ءَ اغوا کنگ بوتگ اَنت تو آ دیما آرگ بہ باں۔ مئے گپ ءُ تران برجاہ اِنت، مئے گونا ہمراہداری کنگا اِنت عارف بلوچ کہ آ ہم اے دھرنا ءَ نشتہ، کیمپ ءَ موجود اِنت، ڈپٹی کمشنر آفس ءِ دیما جتا لاپتہ افراد ءِ۔ تو آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں کہ آ کسے ءَ مذاکرات ءِ کوشش کتا یا آ چنچو لواحقین مردم کہ استاں، بیگواہیں مردم لواحقین موجود اَنت۔ السلام علیکم۔ وعلیکم السلام جان۔ تئی باز منتواریں واجہ، تو مئے پروگرام ءَ ہوار ئے۔ ما گپ کنگا ایں بلوچستان ءَ بیگواہیں مردمانی حوالہ ءَ، انچو کہ کیچ ءَ بازیں مردمے بیگواہ اَنت، شما اے وھد ءَ دھرنا ءَ نشتگ ئے ڈپٹی کمشنر ءِ آفس ءِ دیما، تو بازیں بیگواہیں مردم کہ استاں آہانی لواحقین موجود اَنت۔ تو بنیادی طور ءَ اے گوستگیں 10، 12 روچ ءِ درمیان ءَ شمئے گوما کسے ءَ مذاکرات ءِ کوشش کتا، ڈپٹی کمشنر صاحب یا دگہ سرکاری حکام اتکگاں، آہاں گوں گپ ءُ ترانے شمئے بوتا یا نا، شما نشتگ ئے دھرنا، شمارا ہچ ریسپانس رسگا نہ اِنت؟ جی اچھا، اے ما ساری ءَ بھی نشتگاں، 2 جون ءَ بھی ما اتکا ادا دھرنا نشتگاں، پنچ روچ ءَ نشتگاں، پنچمی روچ ءَ گڑا ڈپٹی کمشنر صاحب اتکا گوں ما مذاکرات کتا۔ ما 12 بندیگ ءِ لسٹ داتا آرا۔ گڑا آہاں چمشاں چہ چار پنچ کشتا، ما 15 روچ ءَ پدا صبر کتا تاکہ بلکہ آئی سلسلہ ءَ دیما ببراں۔ گڑا آہاں پدا بس کتا، خاموش بوتگاں۔ ما دوبارہ عید ءِ صحب ءَ یعنی 17 جون ءَ دوبارہ شہید فدا چوک ءَ دھرنا نشتگاں۔ اچھا، ما نشتگاں، پدا چار روچ ءَ رند ما ریلی ءِ شکل ءَ اتکگاں، پدا ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما نشتگاں۔ ما ٹوٹل 16 روچ پدا نشتاں لین ءَ، گڑا پدا ڈپٹی کمشنر یا چے گوشاں اوتمان کہ آ ضلعی چیئرمین اِنت، ایشاں مارا گوشتگ کہ شما پاد آیت، مارا 10 روچ بدیے، گڑا ما شمئے مردماں کاراں۔ ما 10 روچ آناں داتا و ما پاد اتکگاں۔ ما دہیں روچاں نشتگاں، صرف ایشاں گوں ما، البتہ من گوشی مذاق کتا کہ ایشاں ہر روچ مارا لوٹائینتا، برے گوشتگی ذمہ داری بیارے، برے گوشتگی صحبا بیائے، برے بیگاہا، تاکہ دہیں روچ پورا بوتگاں، ایشاں مئے یک گونڈوے بھی نہ کشتا۔ گڑا ما پدا 11می روچ ءَ چہ شہید فدا چوک ءَ یک ریلی کشتا و ادا اتکگاں۔ پدا ڈی سی ءِ کارگس ءِ دپا تنی وہدی نشتگاں۔ مرچی ششمی روچ ایں، ہچ وڑیں مئے کرا نہ مردمے اتکا مذاکرات ءِ واسطہ، کس نیتکا، ما بھی نشتگاں تنی وہدی۔ تو عارف، اے وھد ءَ چنچو لاپتہ مردم کہ استاں، آہانی کہول اے دھرنا ءَ نشتہ، چنچو مردمانی بازیابی ءِ واسطہ شما اے دھرنا ءَ نشتگے؟ ما فی الحال نہ مردم ءِ بازیابی ءِ واسطہ نشتگاں، نہ بندیگ ءِ کہول نشتگاں۔ تو انچو کہ شما گوشے چیزے پیسریگیں دھرنا ءَ چیزے مئے گونڈو یا بیگواہیں مردم دیما اتکگاں، تو اشانی توکا انگتا اے مردمانی ہچ وڑیں حال و احوالے نہ یا اشانی بابت ءَ ڈپٹی کمشنر ءَ دگہ حکام ءَ شمارا سرپدی نہ داتا؟ چہ ڈپٹی کمشنر ءِ نیمگا؟ جی ہو، اے مردماں چونکہ مسلم ایں، تئی فتح میار، جہانزیب، سمیر نعمت اللہ، میران حسین، جان محمد، ڈاکٹر رفیق۔ گڑا اے کہ 16 روچ ءَ ما نشتگ ات، مارا کہ ایشاں 10 روچ دات، اے دوران ءَ ایشاں جے I T بنائینت۔ اچھا۔ گڑا ڈی ایس پی صاحب ءِ سربراہی ءَ جے I T بنائینت، درہاں ادارہانی مردم لوٹائینتاں افسر، گڑا آ نشتاں۔ اے دوران ءَ گڑا آہاں گو فی الحال ما دو مردم ءِ کیس ءَ چلائیناں، فتح میاری ءَ و منی چک مسلم عارف ءِ۔ اچھا۔ گڑا ما اشیں شتاں آہانی کرا، آہاں دگہ کیس ثابت کت نہ کو اشانی سرا۔ گڑا مارا ہمے وڑا روچے گوشتے ذمہ دارے بیارت، ما گو ذمہ دار تیار ایں، ما وت تیار ایں، ما ذمہ زوراں وتی گونڈوانی ءَ۔ برے ہمے ہنر اش کو، برے گوشی شما ماسٹرے بیارے، برے ڈاکٹرے، برے وکیلے، برے سیٹھے، یعنی روچے ایشاں یک پندلے کتا، مئے ٹیم گوازینتا و ہمے وڑا گوں ما مذاق کتا تاکہ مئے دہیں روچ پورا بوتگاں۔ نوں ما پدا اتکاں مرچی شش روچیں، ما پدا ڈی سی ءِ کارگس ءِ دپا نشتگاں گوں جنین چکاں۔ مسلم کہ استیں، چونکہ تئی زاگ ایں، آ کدی آوار جنگ بوتا، بیگواہ کنگ بوتا یا جبری گمشدگی شکار ایں؟ تو آ اسٹوڈنٹے بوتا یا کار و کسب یا دگہ چیزے بوتا؟ اچھا، منی گونڈو چست کنگ بوتا، 15 جون 2023 ءَ چہ بلیدہ گلی ءَ دکان ءَ چہ چست کنگ بوتا۔ گڑا اے شر کہ چست کتا، ما اتکگ اوں کمشنر صاحب ءِ کرا۔ گڑا کمشنر صاحب ءَ گوں ایشاں گپ کتا کہ شما اے گونڈو آورتہ، 14 سال ءِ گونڈو ئے، او پت ءِ بارہ ءَ بی۔ گڑا کمشنر صاحب ءَ گپ کتا، پدا گڑا کمشنر صاحب ءَ گوشتہ شمئے گونڈو من گپ کتگاں، گوشتگے کہ ما چار پنچ روچ ءِ توکا یلہ دیاں۔ اچھا، ما انتظار کتا، پدا ما کمشنر صاحب ءِ کرا شتگاں، گڑا منا کمشنر صاحب بوتا، آ ٹائم آغا فیصل، گوشتگے کہ ما تئی گونڈو ءَ مرچی کائیں، بیگاہ 2 گھنٹہ ءَ رند۔ ما نشتہ ہمدا انتظار کتا کمشنر صاحب ءِ کرا۔ 2 گھنٹہ، 3 گھنٹہ پورا بوتا، گوشتگے باندا بیا۔ گڑا ہمے وڑا چہ باندا پوشی ڈپٹی کمشنر صاحب بوتا آ ٹائم بہ، یا کہ مئے علاقہ ایف سی کرنل صاحب بوتا، ما آہانی کرا بھی شتگوں۔ تا بلے اشاں بس دروگیں تسلا داتا، لیکن گونڈو دیما نیارتگش۔ تو اے لواحقین کہ نشتگاں، بیگواہیں مردمانی ترو، اے درو کہ ہستیں، اشانی تعلق بلیدہ ایں یا کیچ ءِ دگہ دمگاں چہ سیادی داراں ایں لواحقین؟ جی، اشانی توکا انو سے بندیگ ءِ کہول ءِ تعلقات چہ بلیدہ ایں، باقی دو ءِ چہ پیدارک ایں۔ او سمیر ایں، یکے میران بلوچ ایں، اچھا، دگہ یکے کلاہو تمپ ایں، نثار احمد۔ او دگہ یکے ہمدا تربت ءِ تہ ءَ گی، آپسر ءِ گی، جہانزیب فضل۔ اچھا، عارف مارا اے بگوش کہ انچو کہ گوست کہ اے پیسرا ہم شما نشتگے، چیزے یقین دیانی پد شما دھرنا ختم کتا، نوں شش روچیں یک رندے پدا شما مسلسل نشتگے۔ تو آؤکیں وھداں کہ ہستیں اگاں اے مسئلہ حل نہ بو یا شمئے مردم دیما آرگ نہ بوتگاں تو شمئے لائحہ عمل چی بی؟ انچو کہ بلوچ یکجہتی کمیٹی شما ہواریں، لواحقین ہوارا، شما دیم لائحہ عمل ءِ بابت ءَ چی سوچ کتا؟ اچھا سر، ما وت مشورہ انو کہ ضرور ما انگا گیشتر سرکوری کناں، بلکہ ما بھوک ہڑتال ءِ نیمگا بھی شتاں، ما ریلی بھی کشاں۔ انشاءاللہ ایشی ءَ ما باندات ءَ تا پریس کانفرنس کناں، وتی نوکیں لائحہ عمل ءِ اعلان کناں۔ ٹھیک ہے، باز باز منتواریں عارف، تو وت کشت مراگش ہوار بوتے۔ منا در چاروکاں عارف، بیگواہیں مسلم ءِ پتیں، آ گوشگا منی 14 سالی چک آوار جنگ بوتا و چرشی ءَ پد ما گندیں کہ آ یک وقتاً فوقتاً دھرنا داتا، بلے جیڑہ کہ استیں گیش و گیوار کنگ نہ بوتا۔ تو آئی گوشگ کہ 15 جون 2023 ءَ سالے ءَ گیشیں منی چک بیگواہ ایں، تو آ عمر 14 سال ایں، تو آوار جنگ بوتا، تو آئی ءِ بازیابی واسطہ ما مختلفیں پورا ما کوشش کتا، احتجاج کتا، بازیں یقین دہانی باوجود کہ استیں منی چک دیما آرگ نہ بوتا۔ تو اے وھد ہم آ ڈپٹی کمشنر آفس دیما ترندیں گرما دھرنا نشتا و وتی چک ءِ بازیابی واسطہ کوشش کنگا ایں۔ تو ہمے وڑا دگہ بازیں لواحقین کہ استاں موجود آں، ہمے وڑا بلوچستان ءِ جتائیں دمگاں ما گندیں کہ بیگواہیں مردمانی سنگینیں جیڑہ، ایشی ءِ گیش و گیواری ءِ حوالہ اقدامات ہچ وڑیں کنگ بوگا نہ ایں۔ یا بلوچستان ءِ چیف ایگزیکٹو کہ آ بلوچستان ءِ وزیر اعلیٰ ایں، تو آئی گوشگ ہمیش ایں کہ اے مسئلہ ءِ 80% کہ استیں گیش و گیوار بوتا، تو بیگواہیں مردم کہ استاں آ نوعیت باز آں، چہ وڑا چست کنگ بوتگاں، تو اے چیز کہ استیں زانگ نہ باں۔ تو بلوچستان ءَ اے سنگینیں مسئلہ داں وھدے کہ گیش و گیوار کنگ نہ بی، بلوچستان ءِ جیڑہ ءِ گپ بیت تو ایشی توکا ما گندیں کہ ہچ وڑیں پیش رفت بوت نہ کنت، تاں کہ ما گار و بیگواہیں مردمانی جیڑہ ءِ نیمگا دلگوش نہ دئیں۔ گوں ہمے دانکاں مراگش وھد ءَ پاس ہلاس بوتگ، الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔